درود میگویم به شما بیننده‌های عزیز شبکه سفینه. رسو بعد از 2 هفته رسیدیم به دیدار همدیگر و امروز بازی نوبتی رو شروع میکنیم و در آغاز بخواهم میمون نوبتی رو به شما معرفی نمایم. سرآینده خوش‌آواز سروش خولوف میمون نوبتی ما هستند. سلام علیکم. سلام علیکم. روزتون بخیر، شماتون بخیر باشد و چگونه احساس میکنید خود رو و در آغاز امکانیت دارید تو برای اشتراکیون برای تماشابینان شبکه سفینه یک سلامی داشته باشید. مرحمت. تشکر زیاد. اولا میخواستم سلام خود را با تمام تماشابینان تلویزیون سفینه و مخصوص با اشتراکچیان بازی لاتری فاوری برسونم و چی گفتنیم با اونها موفقیت خواهیم. خیلی خوب و دوستان عزیز موفقیت تمنا کرد سروش برای هر یکی شما و همه ما باوری داریم که امروز یک نفر خوشتوله معین میگردد و صاحب 70,000 سومونی میگردد. زیرو فوندی بردی تیراژ 13 70,000 سومونی رو تشکیل میدهد که در تقریبا 10 سانتیمتر دورتر از سروش انامین پول قرار دارد و نگاه بسیار هم خوب میکند سروش با پول ها و این معنی اون رو دارد که فرصت اون رسیده است. ما باید چیکار کنیم؟ رقم ها یا خود توپچه ها رو واردی انامین جزئی جدا نشونده بازی ما لاتاترون سازیم. مرحمت، من به شما کمک میکنم. یک تا میاندازیم این رقم ها رو واردی لاتاترون میسازیم دوستان عزیز و من باوری کامل دارم که شما دیدید و باری دیگر باوری پیدا کردید که الکی خوب یک غالب دیگر ما در روحیه خیلی خوب در فستیوال تابستانه دوشنبه تقدیم کردیم. پولش رو زیرو او صاحب 70,000 سومونی گردیده بود. از همین لحاظ من باوری دارم که همه شما بی‌صبرانه انتظارند از شبکه سفینه انمون چیپتاخوی خود رو گرفته نظارت میکنید. دل شما میتپد، من شما رو میفهمم و بعد از ثانیه های با شما شروع میکنیم بازی را. گفتیم که این تیراژ 13 بازی لاتری فاوری است از شبکه سفینه. آماده باشید. اگر شما من باوری دارم شما آماده اید. سروش آماده هستی؟ البته. من فکر میکنم که دیگر وقت رو زیاد نمیگیریم زیرا شروع کنیم خوبتر می شود. بله درست. دوستان عزیز متمرکز می شویم، شروع میکنیم، آغاز میکنیم بازی تیراژ لاتری فاوری رو. تیراژ 13 است. با همه شما موفقیت میخواهیم. رفتیم. من توپ میدیم لاتاترون رو تا اون که سروش میگوید کفایه یا ایست. در همون حالت من میستم و سروش نگاه نکرده یک توپچه رو انتخاب میکند. میشود. نگاه نمیکنیم. خواهش میکنم نگاه نمیکنیم و خب انتخاب میکنیم رقم اول را دوستان عزیز. لحظه‌های بسیار هم حساس و لحظه‌های خب حل کننده است. زیرا رقم 8 بار دیگر تکرار میکنم دوستان عزیز. رقم 8 و موافقت کرده است 1850 چیپته. موافقت کرده است 1850 چیپته و سروش بار دیگر من زیرا تو میمونی ما هستی و نو آشنایی پیدا میکنی با این قاعده بازی رفتی بازی. گفتم که موافقت کرده است 1850 چیپته. این معنی اون رو دارد که انمون 1850 چیپته آغاز میگردد. از آخر ما حساب میکنیم با رقم 8 یعنی 1850 چیپته فعال است. این حال الکی فهمیدی من فکر میکنم. بله. خب پیش از اون که رقم دوم رو ما انتخاب کنیم من از تو سوال میکنم که عموما خب برای هر یک سرآینده جوان، زیرا من میدونم که عائله شما پدرت سرآینده خیلی خوب و محبوب بودن در دوره خودش، خب چگونه تاثیر میرساند وقتی که خب پیروی پدر میشود فرزند؟ البته خیلی تاثیر بزرگی میرساند چون که خود من شخصا من یک خرسند هستم، فخر میکنم که در چنین عائله به دنیا آمدم و خیلی که شما خواهد کردید پدر من خیلی صورتهای جذابی داشتن در دوره خود. خیلی یک مشهور معروف بودن. بله و خودی من از خردسالی مخلص صورتهای پدرم بودم. و تا این دم صورتهای اون رو با تکمیل نو یعنی با ارنجروفکای نو کرده اونها رو سرایده ایستادم و البته این یک تاثیر بزرگی میرساند که در چنین عائله با دنیا رسیده. خیلی خوب. واقعا هم دوستان عزیز میگویند که گرد نام پدر چی میگردی؟ پدر خیش باش اگر مردی. من فکر میکنم که گرچنده که خب در عائله صنعتکار به دنیا آمده باشد هر یک شخص مثلا یک سروش نه باید که هر یک نفر خودش کوشش کند زیرا
танҳо тариқи кӯшишу заҳмати зиёд дили мухлисонро ба даст овардан мумкин аст. аз ҳамин лиҳоз ман фикр мекунам ки суруш дар оянда низ кӯшиш мекунад то сурудҳои нав ба нав эҷод кунад ва дили мухлисонашро шод гардонад. ҳамин тавр аст? албатта. хеле хуб дӯстони азиз, суҳбатро идома медиҳем баъд аз муайян кардани рақами дуюм. бори дигар мегӯям он нафароне ки навакак ба шабакаи сафина пайвастанд, хотиррасон мекунем ки шумо тиражи 13-уми бозии лотареяи фавриро аз шабакаи сафина тамошо доред ва ман фикр мекунам ки аллакай бархе аз шумо хурсандиятон ҳадду канор надорад, зеро чиптаи шумо рақами аввалаш баромадааст. муваффақият меравем аз пайи муайян намудани рақами дуюм. басанда аст. нигоҳ намекунем, хоҳиш мекунам. суруш дар ин ҷо на танҳо марҳамат интихоб кун, на танҳо меҳмони барнома, балки намояндаи худи шумо иштирокчиёни муҳтарам аст. назорат мекунад ки чӣ гуна бозӣ шаффоф мегузарад. бо диққат бошед дӯстони азиз. рақами 5 бори дигар такрор мекунам. рақами 5 ва мувофиқат кардааст 186 чипта. акнун бинед ки 1850 буда ва рақами дуюмро интихоб кардем 186 чипта. аллакай маҳдуд мешавад шумораи чиптаҳо. оҳиста оҳиста интихоб мешавад анамун хуштоле нафаре ки анамун чиптаи бурднок дар дасташ аст. аз ҳамин лиҳоз ман мегӯям ки бинандаҳои азиз он нафароне ки бо сабабҳои гуногун наметавонанд бозии фавриро яъне лотареяи фавриро аз шабакаи сафина тамошо кунанд, онҳо метавонанд озодона баъдан дар саҳифаи расмии лотареяи фаври дар фейсбук маълумот пайдо кунанд дар бораи ғолиб, дар бораи кадом чипта бурд кардааст, рақамҳояш чӣ гуна ҳастанд ва пул яъне фонди бурд чанд сомониро ташкил медиҳад. ҳамчунин дар инстаграм низ фаври кул менависед ва маълумот пурра пайдо мешавад. омода бошанд, ман як суоли дигар дорам. ман хоҳиш мекунам аз шумо бинандаҳои азиз бо диққат бошед, зеро ман бори дигар такрор мекунам ки дар баробари оне ки суруш меҳмони мо ҳастанд, ҳамчунин ӯ хоб нозир аст, яъне назорат мекунад бозиро чӣ гуна шаффоф мегузарад. чӣ гуна аст то ин даме ки мо ду рақамро интихоб кардем? чӣ гуна аст? хеле як бозии шавқовар, хеле як эҳсоси наҷибе ба ман фаро гирифтааст. хеле хуб ва шаффоф аст. бале, шаффоф. аз рӯи қоида бе чуну чаро дӯстони азиз. шояд бархе аз нафарон мегӯянд ки хоб шояд ягон кори ғайриқоида дорад. не, ин тавр нест. бори дигар мегӯям дӯстони азиз, вақте шумо чиптаро харидорӣ кардед, ҳатман ки агар толиятон баландӣ кард, соҳиби 70, 80, 90, 100 зиёда 100 000 сомонӣ мегардед. суханро зиёд намекунем, интихоб мекунем рақами сеюмро. омода ҳастӣ суруш? бале. хеле хуб дӯстони азиз, бо диққат бошед. меравем рақами сеюмро интихоб мекунем ва тоб медиҳем гуфтем ки 186 чипта мувофиқат кардааст. нигоҳ намекунем, хоҳиш мекунам, нигоҳ намекунем ва бинандаҳои азиз низ иштирокчиёни муҳтарам боварӣ ҳосил кунанд ки дар ҳақиқат хоб дуруст аст, бозии мо шаффоф аст. рақами 2 бори дигар мегӯям, рақами 2 ва мувофиқат кардааст 20 чипта. 20 чипта дӯстони азиз, бале, маҳдуд шуд. бале, шояд баъзе нафарон 2, 3, 4 чипта харидорӣ карда бошанд, шояд баъзе аз нафарон 1 чипта. анамун 20 чипта мувофиқат кардааст. дар рӯйхати рақамҳои зарурӣ ҳаст 1, 2, 4, 5, 6 ва 9. ин маънои онро дорад ки дар рӯйхати рақамҳои зарурӣ 2 ҳаст ва онро мо чикор мекунем? вориди лотатрон месозем. яъне ки дар ин ҷо мебинем ки масалан мегирем рақами 3 нест, анамун 3ро агар мо интихоб карда бошем, дигар мо вориди лотатрон намесозем, зеро ӯ дар рӯйхати рақамҳои зарурӣ нест. бори дигар мегӯям дӯстони азиз, аллакай муайян шудаанд 3 рақам, ин 8, 5 ва 2, 20 чипта мувофиқат кардааст ва дар рӯйхати рақамҳои зарурӣ ҳастанд 1, 2, 4, 5, 6 ва 9. дар ин ҷо лаҳзаи фаро расидааст ки камакак мо сурушро бигӯем ки 4 мисра сурудро ба таври зинда, суруди тоза эҷодашро замзама кун барои иштирокчиён, барои бинандаҳои азизи шабакаи сафина ки то ҳол касе нашунидааст ва акнун баъд аз рӯзҳои башумор пешкаши мухлисон мегардад. 4 мисра марҳамат. албатта. алонашкана гул қадираное ман садқа шавам чашми шаҳлое бемо нарави ба гулисон бемо нарави ба гулисон. марҳамат, давомашро метавонед рӯзҳои наздик
тамошо кунед. خیلی خوب دوستان عزیز، من فکر میکنم که این سرود بسیار سرودی خوب مشهور بوده در گذشته، در همون آغاز سالهای 2098 99 و تو به طور خودت با یک نویگری با سرود رو چیکار میکنی؟ تازه سرایی میکنی؟ بله حتما انتظار باشد روزهای نزدیک پیشکش شما مخلصان عزیز میگردد. خیلی خوب، در همین نقطه خیلی عالی ما انتخاب میکنیم رقم 4 رو و کی میدوند شاید در رقم 4 غالب معین گردد. برای همین اون نفرانی که نوکک به شبکه سفینه پیوستن، بینندگان عزیز، بار دیگر میگویم که شما بازی لاتاری فاوری رو تماشا دارید از شبکه سفینه و من فکر میکنم که هر یکی شما همین 20 چیپتایی که موافقت کرده است دل شما میتپد، من شما رو میفهمم و نفر خوشتولی، تنها نفر خوشتولی صاحب 70,000 سومونی میگردد از شرکت افتالاتو زیرو اگر او اشتراکچی یا خود از چیپتای لاتاری فاوری، فقط فاوری خریداری کرده باشد. موفقیت، مظفریت و طوله بلند رو برای شما من تمنا دارم. رقم 4 رو انتخاب میکنیم، میرویم و گفتیم که اون نفری که غالب برایت صاحب 70,000 سومونی میشود سروش کفایه است. من فکر میکنم که تو دیرگو از خاطرش نمیبرد تا آخر عمرش، زیرا تو سبب میشوی که او صاحب 70,000 سومونی میشود. انتخاب میکنیم. مرحمت دوستان عزیز، نگاه نمیکند سروش و انتخاب میکند که کدام است کدام و میبینیم که رقمی 5 دوستان، رقمی 5 و بینید که بعضی حالت ها میشود که در 4 رقم معین نمیگردد غالب، در اکثر وقت معین میگشت ولی امروز موافقت کرده 3 چیپتا در روی خط رقم های ضروری هستند 3 4 و 5. بینید که مراتبه سیوم رقم 5 باز در کار است. در اینجا 2 مراتبه علکی برآمد و باز این معنی اون رو دارد که ما این رو واردی رقم 5 رو دوستان عزیز واردی لاتاترون سازیم. شاید بعضی نفران گویند که این تیراژ 13 هم است، رقم 13 این اونقدر خوب نیست و من فکر میکنم که اما این سفسطه است دوستان عزیز. این کارها، این عملها اونقدر خب به حقیقت راست نمیآید. از همین لحاظ هر یکی شما شاید خواهید شد که در تیراژ 13 هم کی صاحب 70,000 سومونی می شود که در نزد سروش است و همین یک نظاره میکند همین سوی پول ها. خیلی خوب دوستان، خیلی خوب و آماده هستی؟ بله میرویم انتخاب میکنیم رقم نوبتی رو دوستان. توب میدیم کفایه است. بله. نگاه نمیکنیم. اگر امروز رقم 5 رو شاید اگر انتخاب کند سروش این مرتبه خب 5 میبراید و این در 13 شماره اولین مرتبه میشود ولی این طور نیست دوستان. آماده باشید. رقم 3 و بالاخره دوستان عزیز بالاخره معین گردید. تبریک میکنیم. سروش قرصک میزند. چیپتای برد معین شد. رقم چیپتای بردنوک 002 017 81 13. بینندگان عزیز بار دیگر تکرار میکنم که چیپتای بردنوک رقمش 002 است و 017 81 و 13. کامبیناسیون بازی بردنوک گفتیم انمی رقم 85253 و ولایت سوخت شهر خوجند باستانی. نفری که از شهر خوجند خریداری کرده است چیپتای فاوری رو بینید صاحب 70,000 سومونی شد. غالب محترم ما صمیمانه صدقاً شما رو تبریک میکنیم و هر یک نفری که غالب میآید در این بازی بار دیگر تکرار میکنم که فقط شما شناسنامه و هم چیپتای بردنوکتون رو گرفته آمده به نزد مؤسسه افتالاتو نشان میدید. متخصصان از نظر میگذرانند درست باشد شما رو چیکار میکنند 70,000 سومونیتون رو میدهد. من فکر میکنم این نفری که از شهر خوجند خریداری کرده است تا آخر عمر از خاطرش نمیبراید که همین سروش خالف کمک کرد، یعنی خب سبب شد که چیپتای من برد کرد. در آخر برای غالب چی گفتنی هستی؟ مرحمت. البته تبریک میکنیم برای غالبیت و به هر کس میسر نمیگردد این چیز. بله و چی گفتنیم شخصا خودی من در اینجا اشتراک کردم و دیدم این همش درست و شفاف است. بله واقعا دوستان این شفاف است. خودی من با این چیز خودی من با چشمان خود دیدم این چیز رو و یعنی شاهدی حال گردید.
و یعنی تبریک میکنی غالب البته رو؟ تبریک میکنم و در اشتراکچیون نوبتی خواهانم که نصیب آنها هم گردد این روز. خیلی خوب دوستان عزیز، دیگر سخن افشای سخن کمک مشکلی ایجاد میکند برای سروش که چگونه تبریک کند، زیرا در حقیقت نیز هست. یعنی سروش گفتنی است که اشتراکچیون دیگری بازی لاتاری فوری شما رو افتاده نشوید، زیرا هر یک شما امکان دارید که صاحب 70 80 90 زیاده از 100,000 سومانی گردید. امروز نفری که از شهر خوجند خریداری کرد چیپتای فوری رو صاحب 70,000 سومانی شد. صدقاً تبریک میکنیم و من باوری کامل دارم که هر یک شما میتوانید که اشتراک کنید و هر یک شما میتوانید غالب آیید و در نشرهای آینده از چگونه مبلغ رو صاحب میگردد این نفر خوشتولی با شما معلومات خواهیم داد. بیننده های عزیز، اینجا باشد بازی نوبتی لاتاری فوری تیراژ 13 بازی رو با آخر میرسانیم از استودیوی مرکزی شبکه سفینه و در آخر برای غالب، برای اشتراکچیان عزیزی لاتاری فوری و برای کلی بیننده های ارجمند تلویزیون سفینه سرود خیلی خوب و جذاب سروش خالوف تقدیم شما میگردد. دوستان مبارک باشد برای غالب، بار دیگر 70,000 سومانی. اینجا باشد من با شما خداحافظی میکنم تا دیدار نوبتی. سلامت بمانید. خیر دوستان، خیر. گل من خوش رو ترینی مهربانی، تو بهاری تو تراوت جوانی، کی توانی در سرای دل بیمانی، تو ترانه های عاشقی بخوانی، چشم تو در دل شب همچو ستاره، هدیه اش به چشم من نور و شراره، عاشقم عاشقی تو دل بقراره، دل تنگم به تو ابری پاره پاره، رو مگردان گلم آی شبم روی تو، هر کجا میروی نگاهی من سوی تو، منم عاشق ترین عاشقی سوی تو، عاشقت را میکشد غمزه ابروی تو، رو مگردان گلم آی شبم روی تو، هر کجا میروی نگاهی من سوی تو، منم عاشق ترین عاشقی سوی تو، عاشقت را میکشد غمزه ابروی تو. مجنونی تویم توی که لیلای منی، لبی تو شکوفایی گل و سهای چیدنی، دستی تو با دستی من، چشمانی من با چشمی تو، تو همچون فرشته پری نازو دیدنی، من که مجنونی تویم توی که لیلای منی، لبی تو شکوفایی گل و سهای چیدنی، دستی تو با دستی من، چشمانی من با چشمی تو، تو همچون فرشته پری نازو دیدنی، رو مگردان گلم ماهی شبم روی تو، هر کجا میروی نگاهی من سوی تو، منم عاشق ترین عاشقی که سوی تو، عاشقت را میکشد غمزه ابروی تو، رو مگردان گلم